السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں واجد خان تے تساں میکوں ݙیہدے پئے میرے اپݨے یوٹیوب چینل قلندرانی منڈا مرک۔ ڳالھ ایویں تساں سمجھو جیویں جو تہاکوں پتہ ہے، ایں سائیڈ کنے ݙیکھو تقریباً ترائے چار فریج کھڑن تھئے۔ اے مطلب تریہ فریج اساں بالکل تیار کرݨے۔ تے اے فریج جیڑھا ساݙے کنے آیا پئے، اے والا فریج پئے تھیا ساݙے کنے فار سیل، تے ٻیا جو ایں سائیڈ کنے فریج پئے تھیا، اے والا فریج پئے تھیا فار سیل۔ تے ایں سائیڈ کنے واشنگ مشیناں کھڑیاں تھیاں، ٻاہروں مطلب کافی سارے فریج کھڑن تھئے۔ اگر کوئی دوست ساݙے چینل تے نواں ہے تو ساݙے چینل کوں جلدی جلدی کر کے سبسکرائب تے ولا کرنے مزیدار ویڈیو شروع۔ ایں سائیڈ کنے ݙیکھو، اے والا فریج مطلب تھوڑا جیہاں یوز وچ کھڑے تھیا، اے والا فریج جیڑھا کھڑے تھیا، اے والا فریج بالکل نواں کھڑے تھیا۔ ݙیکھو، اے مطلب اتھاں کرے ایندی لڳی کھڑے LCD، اے مطلب ٹچ والا فریج ہے۔ مطلب ریموٹ تے زور ݙیو تاں ایندے گیٹ کھل ویسن، ریموٹ تے زور ݙیو گیٹ ایندے بند تھی ویسن۔ کمپریسر وغیرہ اساں ایندا بالکل کھول سٹے۔ ول تقریباً ہݨ یا سویرے اساں ایندا کمپریسر پیسوں۔ چلو شہباز خان ٹھیک کھڑے؟ خیر، ڳاوݨے کیڑھی شے تے چلے کھڑے؟ ݙیکھو جناب، ایں سائیڈ کنے میں جہاں دکان ہے تے اتھاں کے ݙیکھو مطلب کافی ساریاں الحمدللہ سلاں وغیرہ آئیاں پئین، جیویں جو تہاکوں پتہ ہے میں مکان دا بالکل آر کریندا پیاں۔ تے مطلب سل جیڑھی میں چوئی ہے، سل چوئی ہے میں ݙاند ریڑھی تے ݙیکھو مطلب کافی ساری سل اتھاں کر پئی ہے تھئی۔ حال شہباز خان ٹھیک ٻیٹھے ہیں؟ تے ہݨ مطلب میں کہ ایں ٹائم کوں اساں اتھاں کر کٹھا کر سٹوں، کیونکہ مستری اساں ملیسوں ہفتے 15 دے بعد۔ تے فی الحال میں کہ انہوں کٹھا کر گھنوں، ول مطلب اساں اتھاں کر ایرے وغیرہ کھٹیسوں، ول ساکوں تنگی نہ تھیوے۔ فی الحال اے ݙو میرے شاگرد کھڑن تھئے تے اساں سلاں مطلب اساں اتھاں کر سلاں کٹھیاں وغیرہ کر گھنوں، سارے نال نال رہسو۔ حال سائیں سلاں کٹھیاں کریسو جا؟ چاچا کیا کروں؟ سلاں جوڑو۔ کیا کروں؟ سلاں جوڑو۔ سلاں جوڑو، کیا کروں؟ سلاں جوڑو۔ کیا کروں؟ سلاں جوڑو۔ چلو جلو، اچھا۔ حال جناب ݙیکھو، اتھاں کر کافی سارے سل پئے تھئے، اتھاں کر مطلب تھوڑیاں جیہاں کٹھیاں کیتے ہیں۔ حال شہباز خان ٹھیک نے؟ تے ݙیکھو جناب، اتھاں کر سل دے مطلب کھوڑے پئے لینے، ول مطلب اساں ایݙو ایرے وغیرہ کھٹیسوں ہر شے۔ اے ݙیکھو اتھاں کر کافی سارے سل آئی پئی ہے۔ زور لاؤ میاں، زور لاؤ۔ تھکے تاں نہیں وے کھڑے؟ اے کنا ہے؟ ݙیکھو جناب، صبح نال اساں کافی ساریاں سلاں وغیرہ جوڑیاں سے، کجھ سلاں ساریاں اتھاں کر پئین تھیاں، ݙیکھ گھنو۔ تے ہݨ ٹائم تقریباً تھیندا پیا سی 3، 3:30 دا۔ تے میں مطلب گھروں مطلب دھاں دوں کیتے تے ہݨ اساں جلدے پئے کم دے اتے، ساݙے نال نال رہسو، ویڈیو بالکل سکپ نہ کریسو۔ ݙیکھو سنگت، ڳالھ ایویں تساں سمجھو جیویں پچھلی سائیڈ تے اتھاں کر سارا امب ہے باغ ہے، تے میں ہݨ مطلب اتھاں کر ݙیکھو ایں سائیڈ تے کچا نالا ہے، میں اتھاں کر تقریباً ݙو ترائے فریج ݙیکھݨے، ݙو ترائے فریج ݙیکھاں۔ ساݙے نال نال رہسو، ویڈیو بالکل سکپ نہ کریسو۔ اے فل مطلب سٹکا ݙتی کھڑے، میں ایں ٹائم پٹکا وغیرہ ٻدھی ٻیٹھاں۔ حال شہباز ٹھیک ٻیٹھے ہیں؟ طبیعت صحت ٹھیک ہے؟ چلو ماشاءاللہ، ویوراں کوں کوئی حال احوال ݙے۔ حال ساݙے بالکل خراب ہن، ساکوں چین کائنی، سکون کائنی، ولاگ وی ساݙے بالکل گھٹ آندے پئے ہن۔ انشاءاللہ تہاکوں سیالے اساں ریگولر ولاگ ݙیسوں۔ ہݨ تقریباً اساں ترائے چار ݙینھ دے بعد ہک ولاگ بݨیندے ہیں، کیونکہ تہاکوں جیویں پتہ ہے سارا کم کار ٻہوں کھوڑ ہوندے۔ ایں ٹائم ݙیکھو اتھاں کر دیہات دا علاقہ ہی وے، موٹر سائیکل وی دھاڑ ہوئے۔ ݙیکھو، کافی مشکل نال ولاگ بݨیندا وداں، ولاگ بݨا کے تے تہاکوں ݙکھلیساں۔ تساں تاں ویڈیو بالکل سکپ کر چھوڑیندے وے۔ ساݙی کے طرح محنت۔ ݙیکھو جناب، میں ہݨ ایں ٹائم اتھاں مظفر گڑھ آ ڳیا تے اساں ہݨ جلدے پئے اپݨی دکان تے۔ مظفر گڑھ دا ویو ݙیکھو۔ وعلیکم السلام۔ سمجھ آئی۔ ݙیکھو جناب، میں ہݨ ایں ٹائم دکان دے اتے آ ڳیا تے اے والا فریج اساں چا آئے ہیں مظفر گڑھوں، تقریباً 15، 20 کلومیٹر سفر کر کے ڳئے ہیں تے اے والا فریج چا آئے ہیں۔ ݙیکھو، پیل کمپنی دا فریج ہی وے تے اے فریج دے وچ والی لک وے۔ ݙیکھو، اڳے مطلب ایندا ڈبل فریزر پاتا کھڑے، جینوئن فریزر کھڑا ہئی تھیا تے ول مستری مطلب ہے انہیں ول اتوں ڈبل فریزر پا ݙتے۔ ݙیکھو، جینوئن فریزر اے پئے تھیا، انہیں ول اتوں ٻیا مطلب ݙوجھا فریزر پا ݙتے ایندا۔ تے ایندی تلو والی لک وے ݙیکھو۔ تے ایندا مطلب گیس کائنی، ول سویرے کوں چیک کریسوں، ݙیکھسوں۔ تے اے ساری موٹر سائیکل کھڑی ہے تے ادھر۔ تے ایندی پچھلی سائیڈ ہی ہے ݙیکھو۔ گیس کیا تک کھڑے۔ گیس تاں فی الحال ایندے وچ کھڑے تھی، ول ݙیکھسوں کیا پتہ کمپریسر دا مسئلہ ہے یا کیا رولا ہے سی۔ ݙیکھو جی۔ کھڑا ݙیو۔ سارا سامان جلدی جلدی سٹو اندر، دکان بند کریں، ٹائم کوڑ دا پیا۔ کٹھے چاتی آؤ۔ کھڈ والا سامان پکڑی آؤ۔ ݙیکھو جناب، اتھاں اگر کافی سارے فریج کھڑے نے، اے والے فریج سارے بݨاوݨے نے نویں ٹائم۔ یا تاں ہے، کیا پئی آندی۔ ݙیکھو جناب، ٹائم کتنا ہی تھیندا پیا سی، صبح نال 8، 8:30 دا ہے۔ صبح نال تاں ساݙے اتھاں اگر تھوڑا جیہاں ویو ہے۔ رات میں تھوڑا جیہاں ویڈیو دا اینڈ نہ کر سڳیا میں، ہݨ میں کتنا اگر ویڈیو دا اینڈ کروں چا۔ تے اڄ دی ویڈیو دا اتھاں اگر کریں پئے اینڈ، تے ول انشاءاللہ کہیں چنڳی جیہی ویڈیو نال ملسوں سویرے۔ فی الحال خدا حافظ۔